بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم حنحل مع بعض امتحان لسنة الرابعة ابتدائي للفصل الأول. إذا نبداو مع بعض. Je suis تانيا. Je suis تانيا. أنا تانيا. هاد التلميذة واسمها تانيا. J'habite dans une petite maison. J'habite أسكن dans une نديرو لا ليزون هنايا نقولو dans une petite maison rose. أسكن في منزل صغير. petit حب يقول صغير. غوز وردي. هذو الألوان نورمالمون دوك تكون تلميذ يعرفهم. Elle se trouve dans le quartier Les Oliviers. هنا les Oliviers حنا نديرو لا ليزون نقولو les Oliviers. Elle se trouve dans le quartier Les Oliviers. هذا المنزل هذا يتواجد ولا يقع نفسه يقع ولا يتواجد يقع في حي لو كارتيي هو حي في حي لي زوليفيي. هذا الحي اسمه لي زوليفيي. à côté de la librairie. à côté نسطروا à côté de la librairie يعني بالقرب. à côté هو بالقرب من المكتبة. la librairie هي المكتبة. en face نزيدو نصرو en face يعني مقابل. en face هو المنزل en face في المقابل. en face du lycée يعني مقابل الثانوية. et pas loin ليس بعيد عن pas loin de la poste ليس بعيد عن البريد يعني المنزل تاعهم ماهوش بعيد على البريد. notre quartier حينا est beau جميل. beau بمعنى جميل. et calme هادية بالأوتي حب يقول بمعنى calme هادئ. حينا notre quartier est beau et calme. حينا جميل وهادئ. نبداو مع la compréhension ديال l'écrit. السؤال الأول entoure la bonne réponse. entoure la bonne réponse. أحوط على الإجابة الصحيحة. تانيا habite le quartier. تانيا تسكن حي حاسبة. أو تانيا habite le quartier Les Oliviers. تانيا تسكن حي Les Oliviers. أم أن تانيا habite le quartier 1er novembre. أم أن تانيا تسكن في حي أول نوفمبر. إذا حنا كي نجو هنا هاو مكتوب قالك elle se trouve يعني elle هي la maison. elle se trouve dans le quartier Les Oliviers. الحي تاعها اسمه حي Les Oliviers. إذا حنحوطو قالك entoure بمعنى أحوط. إذا نحوطو Les Oliviers. السؤال الثاني répond par vrai ou faux. أجب بصحيح أو خطأ. La maison se trouve à côté du magasin. المنزل يقع à côté بالقرب. à côté بالقرب من le magasin الدكان أو المحل. نجو لهنايا نشوفو سطرناهم مع بعض. قالك à côté de la librairie. à côté de la librairie يعني بالقرب من المكتبة. وهنا قالك à côté du magasin بالقرب من المحل. إذن راهو خطأ. سيفو نقولو خطأ. إذن خطأ. la maison n'est pas loin de la poste. المنزل ليس بعيد عن البريد يعني عن مكتب البريد. يعني المنزل تاعهم ليس بعيد عن مكتب البريد. la maison n'est pas loin de la poste. نجو للنص قال لك هنا
et pas loin de la poste. pas loin de la poste. ليست بعيدة عن مكتب البريد. إذا هنا صحيح إنها ليست المنزل ليس بعيد عن مكتب البريد. Choisis le synonyme qui convient. synonyme مرادف. اختر المرادف الذي qui convient يعني المناسب. هنا عطاولك 2 دو سينونيم. petite يعني صغيرة. petite صغيرة. كي نحيو هذا الأو يولي petit هو صغير et petite هي صغيرة. إذا ما هو مرادف لو سينونيم؟ مرادف سينونيم. ما هو مرادف petite؟ نجو لهنا عطاونا جولي وعطاونا minuscule. minuscule. جولي بمعنى جميلة ومينوسكول بمعنى صغير. إذا petite هي صغيرة مينوسكول صغيرة. إذا نديرو مينوسكول. شوازي قالك شوازي ما قالش اونتور ولا. إذا حنكتبوها minuscule. d'accord minuscule. petite minuscule صغيرة. هنا عطاونا جولي وحنا نعرفو بلي جولي بمعنى جميلة. إذا المرادف تاع جولي هي بيل. هذا اللي تخطئوا. relève du texte. استخرج. relève يعني استخرج من النص. texte هو النص. استخرج من النص un nom propre و un nom commun. درنا درس عليه ودرنا تمرين عليه وشرحنا وفصلنا بدقة. إذا un nom propre اللي هو اسم خاص. يكون اسم خاص بعلم باسم علم كما نقولوا احنا اسم إنسان. مثلا كريمة، فريدة، سمير، علي، كريم، أحمد. يعني هذه الأسماء اسم إنسان اسم علم. أو يكون اسم لمدينة ألجيري مثلا. ولا اسم ولاية قسنطينة. يعني هادو هما لي نون بروبر. نجو لهنا للنص حنا نعرفو باش نعرفو النون بروبر ما نعيوش روحتينا بزاف. هو دايما تلقاه بماجوسكول. تلقاه عنده حرف كبير أول. نجي نحوس هنا نشوف لي عندهم حروف الأولى كبيرة مكتوبة ماجوسكول. نجي نلقاو تي. تانيا هو اسم علم اسم بنت واسمها تانيا. إذا هذا سي ان نون بروبر. عندنا أيضا أوليفييه هاو مكتوب حرف كبير هنايا. إذا حنا ناخدو تانيا اسم علم. نجيو نون بروبر نكتبو تانيا. كي تروح تنقلها بالطبع راح تكتب لو تي ماجوسكول. مش حتكتبها تي صغيرة هكا مينوسكول. لا حتكتب تي لأنه اسم علم والاسم العلم يتنكتب دائما بحرف كبير كما أي اسمك أنت أو أنت أو ابنك أو بنتك. الحرف الأول يجي حرف ماجوسكول يعني حرف كبير. un nom commun هو اسم مشترك. الاسم المشترك حنا قلنا باللي في غالب الأحيان لا ماجوريتي دو طون يكون فيه ان ديتيرمينون كيما اون ان لو ولا لا ولا لي. يعني يكون في غالب الأحيان تعرفوا بهذا الديتيرمينون هذا تعرفوا باللي سي ان نون كومون. نجو لهنا نبداو نحوسو نقولوا هنا اون بوتيت ميزون. اون بوتيت بالك تكتب بوتيت صفة ما راهيش نون كومون. باغ كونطخ ميزون وي. كأننا نعطيو بوتي نقولو اون ميزون. إذا ميزون هي سي ان نون كومون. نزيدو نكملو نحوسو لو كارتيي ان نون كومون. نزيدو لا ليبريري نون كومون. نحوسو لا بوست نون كومون. داكوغ. يعني هادو قاع اللي يكونوا قدامهم هكا هي. ولكن هنا حذاري اون بوتيت هذه راهي صفة. باغ كونطخ ميزون اون ميزون هي نون كومون. ناخدو حنايا اي وحده. ناخدو مثلا لو كارتي. يلا ناخدو لو كارتي نكتبو لو كارتي. اذا لو كارتي هو اسم مشترك نون كومون. كومبليت او بريزون يعني نصرفو اكمل بلوتو اكمل في لو بريزون. وحنا نعرفو يعني كي يقولك لو بريزون يعني راح تصرف. جو سوي دون لو جاردان. أنا أكون في الحديقة. إذا كي نروحو مع نو كي تشوف هنا جو سوي نتا تتذكر أنو سي لا كونجوغيزون دو فيرب être au présent. إذا واش نقولو جو سوي
tu es, il est, elle est, nous sommes. nous sommes. هنا كي تكون في ورقة خارجية تكتبهم، ترفد ورقة. إذا كنت خافت أنك تخطأ rapidement je suis, tu es, il ou elle est, nous sommes, vous êtes, vous êtes, il au pluriel, elle au pluriel يعني مع الاس sont. حنا كي نجي نكتبهم هكا في ورقة خارجية وكي نجي نروح نقول نو، عطاوني نو، نحوس على نو، هاي لي كنو بي نو سوم ونكتب نو سوم. إذا كان خاف يخطأ، إذا كان حافظهم على ظهر قلب يكتبها مباشرة. écrit au féminin، اكتب في الفيمينا. الفيمينا هو المؤنث، يعني نكتبو في المؤنث. ان ايكوليي اللي هي بمعنى إلاف، تلميذ. ان ايكوليي هو تلميذ المدرسة، يدرس في المدرسة، تلميذ. إذا كي نجو نرجعوها فيمينا اللي هو المؤنث نعاودو نقلو، لكن نديروها اون، حذاري الان في المؤنث تولي اون. نعاودو نقلو كل الكلمة تاعنا ايكوليي، بما انها مؤنث حنزيدو الاو. باردون هنايا حنزيدو او ونديرو اكسون، ان اكسون هنايا اللي يجي ان اكسون غراف. داكوغ، اون ايكوليير. اذا لاكسون هادية كي نكتبوها بهذه الطريقة، اون ايكوليير. وهنا نديرو لاكسون، ان اكسون غراف هكايا. هاد لاكسون كي نديروها فوق الحرف ما يتقراش يتقرا ايكوليير، ايكوليير، ايكوليير. كيما مثلا اكسبريس، كي تكون اكسون هكايا اسمها اكسون غراف، نقراوها اكسبري، اكسبريس. داكوغ، يعني هنا ايكوليي كي نرجعوها المؤنث الان يولي اون ونضيفوا الاو، ولكن حذاري هنا ديروا لاكسون هذه ونقولوا اون ايكوليير. يعني نجيو التمرين ان ايكوليي تلميذ، اون ايكوليير تلميذة. نجو لا برودكسيون écrite. قال complète le texte avec les mots, pardon, par les mots suivants. عطاك دي مو، قال لك اكمل النص بالكلمات التالية. suivant يعني التالية. à côté بالقرب. 5 جويي 5 جوية. بلون أبيض. ياسين هو اسم إنسان، اسم شخص اسمه ياسين. إذا je m'appelle، أنا اسمي واش حنديرو؟ ياسين. تري بيان، أنا je m'appelle ياسين. كي تروح تكتب ياسين الإيغريك هذا لازم تكتبو ماجوسكول، تكتبو بهذه الطريقة. ياسين يجي يعني حرف كبير. je m'appelle ياسين. j'habite، أسكن la rue، حي، la rue شارع plutôt. j'habite la rue شارع. نشوفوا هنا لا rue، هاو ديجا هنا في الرسم هذا، باردون، هذا الرسم عطاك rue 5 juillet، rue 5 juillet. هنا هاي 5 juillet. j'habite la rue أسكن شارع 5، تكتب 5 juillet، 5 juillet. ma maison est peinte en، منزلي مطلي أو ملون، يعني لا بينتور تاعو مطلي اون. هنا هو المنزل ولكن هنا مخرج نواغي بلون، هو مطلي بما انه عطاك لون هنايا هو لون بلون، عطاك فقط البلون. نقولوا اذا ما ميزون اي بانت اون بلون، منزلي مطلي باللون الابيض. الي هي دو لا باتيسري. اذا حنا نحينا 5 جويي، نحينا ياسين، نحينا البلون، واش قعد لنا؟ نحينا بلون، نحينا ياسين، نحينا 5 جويي، قعدنا اكوتي. اكوتي راهي هنا كي تشوفوا في المنزل راهو اكوتي، باردون باردون اكوتي، فوالا اكوتي، راهو اكوتي، راهو بالقرب، بالقرب. المنزل راهو بالقرب من لا باتيسري، دكان يبيع الحلويات. اذا واش نقولوا هنا؟ الي اكوتي، elle est à côté de la pâtisserie. Elle est à côté de la pâtisserie. Elle est à côté de la pâtisserie. إذا نعاودو نقراو مع بعض. Je m'appelle Yacine.
اسمي ياسين. j'habite la rue 5 juillet. أسكن حي شارع plutôt 5 juillet. ma maison est peinte en blanc. ma maison est peinte en blanc. منزلي مطلي باللون الأبيض. elle est à côté pardon elle est à côté de la pâtisserie. إنها بالقرب من متجر أو دكان الحلويات. هنا وصلنا لنهاية هذا الفيديو. نتمنى أني يعني بسطنا. إذا حبيتوا يوصلكم أي جديد، وهذا الأسبوع حنحطوا إن شاء الله الفروض، حنكثروا من الفروض، يعني الاختبارات بلوتو، تحضيرا للفروض والتقويمات والاختبارات. إلى ذلكم الحين أترككم في رعاية الله وحفظه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.